أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. سورة الفيل مكية. سورة الفيل مكية. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل؟ ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل؟ ألم يجعل كيدهم في تضليل؟ ألم يجعل كيدهم في تضليل؟ وأرسل عليهم طيرا أبابيل. وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل. ترميهم بحجارة من سجيل. बोले पूरे नहीं किए। तरमीहिम बिहिजारतिन मिन, तीन गुने हैं। दोबारा देखो। तरमीहिम बिहिजारतिन मिन सिज्जील। ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. فجعلهم كعصف مأكول. كعصف قاف بريق عين صاد كعصف. فجعلهم كعصف مأكول. فجعلهم